Sam, shut. Zelda. أصدقاء أم مرحبا بكم. إحنا اليوم عشنا يعني واحد لحظات جميلة مع فيلم مغربي اللي هو أن باري بيمونتي، والآن إحنا يعني سعداء باش نتلاقاو بالمخرج ديال الفيلم سيلكغاط. سيلكغاط مرحبا بك موريال. شكرا بزاف وشكرا لهاد الضيافة ديال المغاربة اللي كاينة في موريال. ألوغ الفيلم سميتو ان باري بيمونتي، وهذا اليوم شفنا يعني واحد التجاوب كبير بين الفيلم وبينكم انتم ياك يعني مخرج وكذلك الممثل الرئيسي ديال الفيلم، تجاوب كبير مع الجمهور كذلك. واش نقدروا نقولوا باري بيمونتي باري غاني سي ا موريال؟ نقدروا، ولكن الحمد لله انا كنت فرحان لان لا رياكسيون ديال البوبليك كانت زوينه بزاف. اللي يعني كنت كنحس بان الفيلم وصل للجمهور وخصوصا الجمهور ديال موريال، ديال المغاربه في موريال، و يعني عجبني الحال لواحد الدرجه اللي ما تصورش. حتى انا واحد الوقيته بديت يعني حسيت براسي كوم ان سامبل سبيكتاتور، يعني نسيت بانني راه مخرج وهذا، وبديت يعني هاد لومبيونس هادي اللي عشت مع زعما ما عمرني غنساها، يعني فريمون غتبقى خالده عندي في الذاكره ديالي. يونس، كيفاش جاتكم الفكره باش تجيو لموريال؟ علاش موريال؟ علاش ماشي باريس ولا دبي ولا شي؟ هو يبغى موريال انت تحرم عليه. لا وكيفاش خليه، بغينا نقول موريال حقيقه، بغينا كنسعدوا بزاف فاش كيجيو فنانين مغاربه كيشرفونا هنايا. فعلا يعني اجابه على السؤال ديال يونس، هي الفكره كانت ما كانتش مطروحه اصلا كندا، لان حنا كما كنعرفوا عندنا واحد التواصل كبير مع اوروبا ومع الدول العربيه وهذا. كندا كان جات على طريق الصدفه، على طريق الاتصال مع السيده بشرى افاكيان اللي الفكره طرحت، وكانت استقبلتها زعما بواحد الشكل يعني جميل. وانا كيفرحني انني الفيلم ديالي يجي لموريال يشوفوا المغاربه اللي عايشين في موريال. يونس، يمكن نوجهوا ربما رساله كذلك للفنانين ديالنا في المغرب باش ياخذوا المثال على هذه الامسيه الجميله باش يبقاو يجيو بكثره، باش يجيو لهنا المغاربه اللي كاينين هنا في موريال. اون لوغ لونس لانفيتاسيون باش يجيو. بغيت نطرح لك سؤال استاذ الخراط، واش تساليتي شويه موريال؟ واش شتي شويه الجو كي داير هنا؟ صراحه مازال ما تساليتش، شتيت افونتيير البارح، كان ان بو شارجي لا جورني عندي شويه مع لي زورغانيزاتور وهذا، دونك باقي لي انا كنا كان ان بو دو ستريس باش دوز هاد لا سواري دوز زوينه، وسورتو لا بروجيكسيون ديال الفيلم دوز احسن الظروف. دابا كيفاش كتحس؟ دابا شوف نقول لك واحد السيزي، راه هو انا افون لا بروجيكسيون ديما تيكون عندي واحد لو ستريس اللي كتقول ما كتكونش عارف الجمهور البوبليك كيفاش غيتعامل مع الفيلم، ولكن ابخي كترتاح. انا كنظن هذا هو الانغريديون اساسي، يعني الماده الاساسيه ديال الفنانين الكبار، واخا كيدير عمل جيد ديما كيبقى عنده ذاك التخوف، ولكن الجمهور كيجازيه. واليوم شفنا مثال يونس، شفنا مثال حي على الحاجه ديال القلب كتوصل للقلب. هو كاين هذه المساله ديال التخوف، وكاين مساله اخرى هو الديكالاج اوغير ما بين المغرب وكندا، كي كتكون مسافر يعني كتباقي ما عارفش سكوع السيمانه باش سكوع. دونك هاد الامور كلها ملي كتشوف هاد الجمهور الزوين ديال مدينه موريال صافي كتنسى التعب، ولكن كتبقى فرحان. انا بالنسبه لي دابا انا فرحان. رائع يونس. غادي نشوفوا دابا يعني لقطات، ولا يعني انت درتي استجوابات مع المشاهدين ويعني خلاصه، يعني كيفاش انت غادي نشوفوا الاستجوابات ديال الناس، ولكن انت يعني حيت كنتي كتسمع لهم بصفه عامه، كيفاش كان باش حسيتي يعني الارتسامات ديال هاد الناس هادو؟
Alors, j'ai trouvé que c'est un très bon film qui est léger. C'est parfait pour un samedi soir. Alors, les mouchahidines qui ont été en train de se faire, ils ont le film, surtout les acteurs, là, vraiment, ils ont joué le rôle de chaque moussamayiz. Le scénario avec la réaction qui a été forte pour le public. Au Tamshu, on visite évidemment plusieurs projections, avec la réaction aussi forte n'est pas toujours présente. Et les applaudissements, Roya. Les applaudissements, on a ce dahko, où une des choses que le public a beaucoup apprécié, Liuma, il y a la présence du réalisateur et des acteurs. Et son travail. Et son travail, évidemment. Pas juste sa présence, son travail aussi, mais le fait d'être présent, ça rapproche les professionnels du cinéma avec leur public. Souvent, on ne les connaît pas, on n'a jamais eu l'occasion de leur parler. Et donc, Younes, nous voyons la qatasse de ces jouabats qui sont avec le jumeur, et après, nous allons revenir avec ces grades. C'est un peu drôle, c'est comique, c'est toute la comédie, là, j'ai beaucoup aimé. Et s'il y a une chose que tu as adoré du film, ça serait quoi ? Une chose, mais peut-être plusieurs scènes là, que j'ai beaucoup aimé, j'ai ri beaucoup aussi, ça fait que c'est... Voilà, l'hôpital par exemple, là, qu'ils ont changé, qu'il a dû appeler son ami et tout ça, là, c'est des petites scènes là, qui font rire, puis... Ça fait une sortie samedi, puis ça nous a fait plaisir de rencontrer les acteurs, rencontrer le réalisateur, puis regarder un film marocain, entendre de l'arabe aussi. Alors on est avec l'artiste Khouloud Bonsoir, qui a assisté à la projection de ce film. Alors j'aimerais avoir vos impressions sur cette projection. Bonsoir, et bienvenue pour M. Kerat et Rabih Khatri. C'est un film... un peu léger, pas de stress, et des situations comiques. Et j'ai bien aimé Mourad Zahri aussi, qui a bien joué. C'était la première fois que... c'est pas une découverte, mais c'était le premier rôle qu'on lui donne et qui a un peu de... qu'on le sent bien. Le film Zouin. C'est positif. Le monde est dans le Maroc. Je trouve que l'image est bonne. Les acteurs, félicitations aux réalisateurs, aux acteurs et tout. J'ai beaucoup aimé. J'ai adoré. Qu'est-ce que ça vous fait de voir des acteurs présents ici, au Canada, qui ont fait le voyage? Ah, ça nous fait plaisir. Ils ont fait un long trajet pour nous voir. Nous, on a besoin de savoir ce qui se passe dans le Maroc. Donc, on apprécie ça. Alors, on est avec l'artiste marocaine Leila Gouchi. Bonsoir. Alors, tu as pu assister à cette projection. Comment as-tu trouvé le film d'abord? Alors, en deux mots, bravo Tarabcom Production pour cette initiative parce qu'on a vraiment besoin de ce genre d'événement. Et bravo Mohamed Farad. Vraiment, c'est un super bon film. Beaucoup de joie, beaucoup de dynamique là-dedans avec des acteurs vraiment modernes. Et bravo à tous les acteurs dedans et surtout à Rabih Khatri, il a fait un très bon jeu avec Mourad Zahri. Et justement, comment tu vois la présence d'acteurs marocains ici qui ont pris la peine de se déplacer pour voir le public marocain? C'est quelque chose d'assez exceptionnel. Absolument, il faut dire bravo aux gens qui ont eu cette initiative de ramener les artistes ici. Parce qu'il faut vraiment se mobiliser pour faire ce genre d'événement. Absolument. Parce que, à ma connaissance, les artistes, ils sont prêts à venir rencontrer leur public un peu partout dans le monde. Maintenant, c'est les organismes, c'est les associations, c'est vraiment les compagnies privées d'événementiel qui doivent se mobiliser dans ce sens pour promouvoir leurs artistes et en même temps, vous avez remarqué la chaleur du public avec le film, avec les acteurs. C'était vraiment convivial, c'était sincère. C'est de ça qu'on a besoin.
Et parlons d'artistes, vous êtes vous-même artiste, on vous a découvert évidemment à travers l'émission Studio 2M. Et là, vous vous intéressez aussi à l'acting, hein, vous pouvez devenir comédienne aussi. Vous avez un mandat, et même vous avez déjà participé à quelques projets, non? Absolument, j'avais participé à quelques projets, mais juste pour corriger, je ne suis pas vraiment une actrice, c'était quelques expériences. Mais aujourd'hui, je suis plus penchée sur l'événementiel, du moment que je suis la présidente de Gucci.com Inc. Et je suis ici justement pour encourager Tarabcom Production pour que ce genre d'initiative soit de plus en plus ici courant au Canada. On est avec la grande actrice Najat Louafi, Manel Lioum, qui a assisté aussi à la projection du film Le Paris Pimenté. C'est un grand plaisir de vous avoir avec nous ce soir. Merci beaucoup. Et j'aimerais vous poser la question, comment avez-vous trouvé la projection de ce soir? Merci déjà pour la présentation, j'ai beaucoup aimé. Bref, alors écoute, moi j'ai beaucoup aimé la projection, puis comme je disais à mes amis, le film était vraiment magnifique. Je suis vraiment surprise parce que, je sais pas, mes éclats de rire sont tombés un peu partout. Parce c'est que oui, c'était naturel, c'était spontané, puis c'est parce que vraiment ça m'a plu. Mmh. Et vraiment, j'ai beaucoup aimé le récit, j'ai aimé la manière dont le film a été travaillé. Je dis bravo à l'équipe technique, je dis bravo à l'équipe artistique et un grand, grand bravo à Mohamed Karat. Vraiment, le film, il est venu au bon moment. Vous voyez, moi je trouve que la comédie, c'est pas facile. C'est pas facile de faire rire des gens. Regardez, non. On était un peu de partout ici, des Québécois, des Marocains. Et les gens ont beaucoup ri ce soir. Tout le monde a ri, tout le monde a aimé. Et donc vraiment, j'ai chaud au cœur. Je suis très très heureuse. Je suis honorée parce qu'un film marocain qui peut faire rire deux cultures à la fois, c'est pas donné. C'est pas facile. Najat, vous êtes artiste aussi. C'était une occasion pour vous ce soir de rencontrer votre public. Comment vous sentez à l'idée de rencontrer tous ces gens-là qui vous aiment? Je suis heureuse, sincèrement, émue parce qu'on ne trouve pas les mots dans des situations comme ça. Rencontrer notre public, rencontrer nos copains, nos confrères, notre communauté, c'est toujours un immense plaisir de les rencontrer, de partager des wesh en broca, de partager des phrases aussi simples mais très profondes, très beaux, très, très simples. Je suis pleine d'énergie aujourd'hui. Je peux dire que vraiment, ça m'a rechargé mes batteries. Donc, je suis très, très contente. J'ai été là pour applaudir à un beau projet, mais à la fois, comme tu viens de dire, de rencontrer le public marocain, la communauté marocaine. Donc, je suis vraiment contente. On connaît beaucoup Najat, l'actrice, mais il y a aussi Najat, la réalisatrice. Est-ce que tu peux nous parler un peu de tes futurs projets? Je sais que tu as déjà quelques projets en cachette. Est-ce que tu vas partager avec le public marocain qui nous regarde d'ailleurs partout à travers le monde les quelques projets que tu as? Écoute, c'est pas caché, c'est juste que je suis en post-prod aujourd'hui, je termine mon court-métrage, j'ai hâte de vous partager ma vision, j'ai hâte de vous montrer mon bébé, m'en dire ce que vous en pensez. Donc, je vais aller m'inviter quand même. Je vais réfléchir. Non, ça va être un grand plaisir que vous veniez, vous et l'équipe de MTL. Donc, ça va être un immense plaisir pour moi de vous dire, allez, regardez mon projet, dites-moi ce que vous en pensez, d'accord? Et puis, pour les projets futurs, ça va être encore un deuxième court-métrage. Ça va être dans quelques mois, le temps de finir le premier, puis je passerai à la deuxième étape. Et voilà, donc c'est un peu ça mes projets. كما شفتوا التفاعل كان ممتاز مع البوبليك المغربي المقيم هنا في مونتريال. ورجع لك استاذ الخراط، المغاربه بالنسبه لهم كندا كاين البرد بزاف ديال البرد، وانت دابا جيتي معنا هناك اول مره جيتي لكندا؟ اول مره جيتي لكندا، وانت تقول لينا بان كندا فينالمون ما كاينش البرد، لان اليوم كاين السخانه بزاف. متفق معي ولا لا؟ متفق معك. دابا قولها للمغاربة جميل اللي تجاوبنا باش يجيو وما يخافوش من البرد اللي كاين في كندا. انا سي فغي انا تفاجئت. الكاميرا هنا باش المغاربة زوينين. انا تفاجئت بعدا جاي معايا المونطو جاي بعدا كنجي كنلقى كندا فيها الشمس فيها الصهد فيها هذا، يعني نسيت بان ذاك الفكرة اللي كنت واخد على كندا
أنا فات الثلج والبرد والناس تريست وهذا فريمون فريمون جينا لقينا لا تمبيراتور 28 29 دوغري امبيكابل فرحان بصح جبتي معاك الموطو جبت معايا البوط لا يونس باش يونس باش نكونوا صراحة مع الناس حقيقة هذا العام دازت علينا في البرد فهمتي ولكن واخا في عز البرد فاش كيزورونا الفنانين المغاربة كيعطيونا دفء اللي واحد الحرارة اللي ما كتصورش ودابا يعني في البداية احنا جيتي مع الجو جميل وفي حقيقة كيف كنقولوا الربيع نورتينا والاستاذ ربيع كذلك نورنا وهذا الفيلم هذا يعني كنظن بانه بعث الحراره وكنظن جا في واحد الظرف كذلك اللي الناس في الحقيقه كانت شويه متخوفه من الفيلم كيقول لك ياك ما صح كنظن الناس مشاو فرحانين اليوم غنستغل الفرصه باش نسولك لان الظرف اللي متعلق بالسينما المغربيه هذه الايام شويه متوتر انت اذا كان ممكن شنو ظهر لك في هذا الشيء اللي واقع في هذا البوليميك اللي واقع في المغرب الان هو لا بوليميك ملي كتكون دابخي كو دي زيكستري انا كنظن كتكون ان بو كالكولي مع عند لا مع عند الناس اللي لاحوا ليك لي زيكستري انا في نظري كنفضل اننا نشوف الفيلم ك جلوباليتي يعني في فورم جلوبال باش يمكن عاد يمكن لي نقول واش هاد الفيلم يمكن له يكون عنده يعني انا فونيغ ولا لا حتى المساله اخرى هو ان الفيلم الا تمنع اترافير دي زيكستري سي انكور بلو غراف بالنسبه لي انا هو انه الفيلم يعني كان خصو يبقى يعني يبقى مخزون كفيلم يعني كومبلي ويتدفع للجنه ديال الرقابه وديك الساعات تصدر الحكم ديالها كان يمكن بالامكان انه يتصدر انه يدير ليه موان سايز ويتخرج في القاعات السينمائيه مي ملي كتكون بوليميك اي تو سا وكينوض صداع وهذا كيولي شكل اخر كتولي مساله كتاخذ مساله يعني كتكبر شي شويه وهذا مي سي دي شوز لي ان بو مال كالكولي ولكن كنظن ان كان خص طريقة أخرى باش يمكن لك بروموفوار ان فيلم طرق أخرى اللي يمكن لك تديرها باش ينجح الفيلم. طيب بغض النظر على الفيلم والموضوع ديالو يعني واش كتلقاها بأن يعني فاش كيخطأ لنفرض أن هناك خطأ لا من المخرج ولا من التصور ديال ولا من الهدف ديال الفيلم ولا بطريقته واش يعني هاد التحامل وهاد لاشارنمون اللي كاين الآن على المخرج وعلى الممثلين واش كتلقاها يعني مبررة ومقبولة بالنسبة لك؟ انا بالنسبه ليا كمخرج ما يمكنش نتحايلوا على واحد المخرج غيان كو بوغ هذاك لي زيكستري اللي داروا ولكن انا بالنسبه ليا كنشوف مساله اخرى يعني افضل من هذه المساله ديال انه هو كتلقى افلام خارجه في القاعات السينمائيه وما كتعطاهاش هذه القيمه في الاعلام وفي البوز باش يمكننا نشجعوها يعني فيلم مازال ما خرجش وعطينا واحد يعني واحد الموضوع كبرنا ليه الموضوع ديالو هذا يعني بو ما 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 غيزيد ما غيزيدش بالفيلم بلاكس كان من المفروض انه يعطي الفيلم قيمه ويعطيه يعطيه يعني جمهور كثير اللي غيتفرج فيه مي مالوغوزمون الا تمنع صافي دير بهذا الشيء كله ما صالح حتى شي حاجه كيبقى ان الافلام اللي هي معروضه في القاعات السينما كان خصها تعطاها قيمه اكثر اعلاميا وتعطاها في هذا الشكل اللي تعطاو النوع ديال الافلام وكان يكون افضل بالنسبه لي Alors, on va à un sujet un peu plus léger. On va au film Le Paris Pimenté. Qui pêche dès le jour du sujet du film كان فيه الضحك بزاف واقيلا الضحك وكان فيه البكا واش كان فيه دي زاكسيدون دي في كوكاس سي فري هو كان الجو يعني كنا خدامين في واحد الجو عائلي يعني كان لي كوميديان كلهم كنعرفهم صحابي وهذا دونك وكنا عارفين لي سيتياسيون كوميك يعني بارفوا لدرجة أن كيجي بارفوا دي فوغيغ يعني كتحصل وكتلقى راسك جاك واحد دو فوغيغ اللي ما تقدرش تتحكم فيه مي كان فريمون كنا كنصوروا في واحد يعني في واحد لومبيونس زوينة وسيرتو كان كنا في واحد في المدينة اللي هي جميلة اللي هي في إفران اللي هي كنظن ترتبات المرتبة الثانية من ناحية النظافة من بعد فانكوفر ولا كالكاري ما بقيتش عاقل يعني فلسوني المغرب ها كومان
انا كنت درت الروبيراج كنت كنمشي لها بزاف افران وعجبتني قبل ما نصور بانت لي كمدينه يعني هي معروفه بالثلج وبالبرد وهذا سميتو بحال شي مشيت كندا اكزاكتومون فوالا يعني ماشي اول مره جيت لهنا لكندا دقتي شويه في شونتيو خدا ان شونتيون ديال كندا في افران سي فري دابا تخشيتينا شويه لا غير باش وقيل لك شلاش بانت لي كندا داكشي علاش بغيتي توتا تخواق إلا ما تعرف سيكرات بغيت غير واحد القضية نشير لها وهو الدور اللي لعبته يعني بنجاح الفنانة ديالنا أسماء الخمليشي اللي كنحييها من هنا وخا ما كانش حاضرة فكنظن أن الجمهور صفق لها وأسماء تلاقيتها واحد المرة ولا جوج وكنحييها هنايا باسم قناة إم وكذلك باسم الجمهور اللي حضر اليوم وصفق الفيلم والدور اللي لعبته كذلك والطريقة الناجحة اللي لعبت بها الدور ديالها إضافة انا كنبغي نشكر الممثلين كاملين اللي لعبوا معايا لانهم فريمون داروا واحد المجهود كبير وتقنيين وصي المنتج محمد نظيف اللي كتعرفوا بانه كممثل كان معايا كمنتج كنحيه بزاف وهذا كنشكر وصي كنبغي نشكر وصي رشيد الوالي اللي دار معايا بارتيسيپاسيون دونور اللي يعني طبيب يزيد لا بروفيسور بروفيسور وعاد كاين الدكتور بن زكور اللي هو محمد عطير تبارك الله عليه يعني كنشكر هاد الناس بزاف لانهم فريمون تمحنوا معايا في الفيلم وهذا وساعدوني وهذا وكنشكر سي هشام الوالي ما ننساش لانه حتى هو خدم معايا في ديال اكزاكتومون كان ساعدني بزاف في البريباراسيون هذا بيان سور كنشكر هاد المنظمين اللي داروا معنا سهام وبشرى اللي هما يعني نشيطين بزاف هنا في مونريال وكيحركوا الساحه الفنيه وليفينمونسيال هنا في مونريال حتى حنا بدورنا كذلك غادي نحييهم دابا شويه غنتكلموا معاهم حتى هما يعني كنحييهم على هاد البادره هذه اللي قاموا بها واحد المساله عجبتني في الفيلم عندها واحد الدلالات رمزيه هي تواجد اعلام المغربيه لاحظناها في البيت ديال اسماء في كل مكان عند لي جون دونك اللي داروا لو باري واش كيفاش جات هذه القضيه هذه ما جاش عفويه بطبيعه الحال الرقم ديال الرجاء لكن وانا رجاوي انت رجاوي يعني طون بيان عجبك الحال انت رجاوي ولا بدادي لا انا بجوج بجوج هذا المخرج واقيلا لا ماشي مخرج مول الديكور رجاوي الرجاوي وتحيه لمول الديكور لا رجاوي سي فري هو الفكره كانت قبل ما ندير الفيلم انا من طبيعي عندي يعني ما سورس دانسبيراسيون هما لي فيلم امريكان وملي تنشوف الافلام الامريكيه كنشوف يعني واحد الرايه الامريكيه حاضره بواحد الشكل قوي وكنقول علاش حنا في الافلام ديالنا ما كنحضروش الرايه المغربيه انا اول حاجه اللي طرحتها على الاكسسواريست قلت لي غتوجد لي العالم المغربي بزاف قلت لي بغيت بزاف الكونتيتي قال لي علاش دابا ما عارفش بانني انا راه باغي جبل البلاسي في دي زوندوا اللي انا غنقول ليه حطهم لي هنا وديروا منها سا ديبو على لاكس وعلى سميتو يعني حتى هو تفاجئ يعني انني اول مره كشي واحد فيلم كيقرا السيناريو ما كاينش درابو ماروكان ما كاين والو ولكن انا في لا ميزون سين ديالي بغيت نحضر لو درابو ماروكان بغيت نحضر مساله الله الوطن الملك اللي كنشوفوها في يعني هذا غير حب في الوطن اننا كنبغيو المغرب وكنبغيو بلادنا وكنغيروا عليها فعلا انا كنظن يمكن تولي موضة كنعرفوا ان درابو بزاف كيديروه يعني كيتعلق بحال اللي كيتنشر اما الطريقه باش درتيها في الفيلم كنظن يقدر يكون يعني موضه علاش لا باش في جميع البيوت المغربيه يكون يعني ذاك العالم الوطني موضوع بديك الطريقه الجميله واللي كتبين على الحب الوطني كذلك وهنا غير هنا بغيت نقول لك هنا في مونريال فاش كتقرب الاعياد الوطنيه فكتكون الاعلام المغربيه في السيارات ها وكتكون كاين كنشوفها في بعض النوافذ ربما حتى هنا في مونريال وفي كندا وفي امريكا كذلك علاش لا ما يخرجوش الاعلام الوطنيه وتكون كذلك تزين المنازل ديالنا سي كرا بغيت نضيف غير واحد المساله هو ان في لافون بروميير اللي كانت دازت في الدار البيضاء كان واحد مسؤول امني كبير في حاضر
وملي سال الفيلم قال لي انا كنحييك على واحد المساله هو انك درتي الرايه المغربيه في الفيلم في 34 لقطه انا ما حاسبها سبعه قال لي ياك ما جا هو جاي رقم الفيلم اخي رقم كلشي ستاتستيك انا والله ما حسبتها قال لي في 34 لقطه درتي الرايه المغربيه انا كنحييك قلت لي شكرا بزاف قلت لي انا اصلا قلت لي راه درته ولكن ما حسبتهاش ما حسبتها سيك غاد كنشكرك بزاف وكنهنيك مره اخرى يونس اضافه ربما كلمه اخيره للجمهور المغربي اللي تتابعكم والناس اللي بغاو يتفرجوا حنا تفرجنا في الفيلم بطبيعه الحال الناس اللي بغاو يتفرجوا في الفيلم فين يقدروا يتفرجوا فيه عن شبكه الانترنت ولا السينما قيل اما كاين السينما دابا السينما ما كاينش ما كاين حيت الفيلم يلاه خرج يلاه خرج في مواد ماشي يخرج في الساحه في الصالات كاين ديجا في الصالات القاعه السينمائيه خرج في شهر مارس ومازال ما غاديش يخرج في التلفزيون ولا في DVD حتى للسنه المقبله صالات السينما كيفاش كان تجاوب الجمهور كان تجاوب خطير وللعلم انه داز في مهرجان مراكش ديال هذه السنه اللي فاتت كان في سيكسيون كود كور وكانت اون افون فون بروميير يعني اول مره غنشوف لا رياكسيون ديال البوبليك كيفاش نقدر نقول لك بان لا رياكسيون ديال البوبليك اللي كانت في مراكش بحالها كيف اللي كانت دابا في مونريال عجيب اذا من مونريال لمراكش تحيه كبيره كذلك لجميع المغاربه فين ما كانوا ويعني باسم كنظن نقدر نقولها باسم الجمهور اللي كان حاضر اليوم وربما باسم الجاليه المغربيه كنشكر سيلك غات وكنهنيه على هذا نجاح اللي لقاه العرض ديالو ديال الفيلم ديالو هنا في مونريال وكنتمنى باش نشوفوا كذلك فنانين اخرين هنا في مونريال كنظن ان هذه التجربه هذه يمكن تعمم على فنانين اخرين اللي يقدروا يجيبوا لنا يعني افلام او مسرحيات من بهذه الجوده هذه شكرا ونكملوا الروبورتاج ديالنا مع الممثل القدير اللي تم التكريم ديالو اللي هو سي ربيع كنت فرحان جيت تري تري زورو وانا غادي نجي لمونريال انا هو بروميير دي شوز غادي نتلاقى مع مغاربه تفكر ما كراش نرجع الفرح نرجع الفيلم مكبرش ايام ادازت كيف صغري عشان شفت روحتي كنجول وانا سافر تفكر ما كراش نرجع نصغر اوه ما كراش نرجع نصغر مرقاش كندوس غطيق كشبل الحومة ايه كي بانو لي داري لعابي مقدم باب دارنا قديمة On est avec Mariama, l'une des nombreuses personnes qui est venue voir cette projection. Comment avez-vous trouvé le film? Moi, c'est ma première fois que j'assiste à une production marocaine à Montréal. C'est très pétillant, c'est magnifique, c'est léger et surtout c'est plein de... Vous avez une deuxième chance dans la vie, donc on peut rater la première fois mais il faut toujours essayer, on ne sait jamais. Comment vous avez trouvé l'énergie du public ce soir? Sérieusement, j'étais très surprise par le dynamisme et la réaction et le feedback tout au long des scènes avec le film. Et je trouve ça particulièrement spécial. Ça nous change un peu des grands cinémas et des IMAX de ce monde. C'était vraiment, on se sentait, moi personnellement, je me sentais à Rabat dans un ciné où on regardait un film. Et ce que j'aimais beaucoup, c'est l'éthique du film. L'image était épatante. Et à tous égards, Asma encore a fait un grand coup. Bravo à toute l'équipe. Vous m'avez dit, vous vous sentez comme si vous étiez à Rabat en train de regarder un film. Est-ce que le fait qu'il y ait, que les acteurs se soient déplacés ici à Montréal, ça vous donne l'impression que vous êtes dans votre pays finalement? Ça donne toute la différence. Je pense que la chaleur d'ailleurs, on est au cœur de Montréal, au musée des Beaux-Arts. Quoi de beau de voir des Marocains. La chaleur dans les deux sens. S'il fait chaud il fait beau. Puis on est entre les nôtres. C'est vraiment particulier comme sentiment. Puis j'étais très impressionnée par le poème de clôture de Rabé, l'acteur qui a été
déprimée et honorée ce soir. Exactement, c'était époustouflant. Donc on peut dire que vous êtes tombée amoureuse d'un film d'amour. Absolument. L'histoire, elle est profonde, mais elle est humaine. Moi, ce qui m'a marqué, j'ai regretté de ne pas avoir ramené ma fille pour voir le film. La prochaine fois. On est avec Nadia Kounda, actrice marocaine, artiste de manière générale, et qui étudie ici à Montréal. Bonsoir. Merci. Ben, en fait, plus exactement, je viens de finir mes études. Tu viens de finir tes études. Oui. Alors, on te félicite. Khasna chi zerda, Nadia. Chi zgrita wala chi zerda? Atali zgrita l'oul. Raf le public déjà zgritna bzaf, c'est ça. La la. Safi. Nsamh lek. Hadi zgritam dial M Télé. Yalla sir. Pour vous dire la vérité, Anna, le film, je l'avais déjà vu en avant-première au Maroc. J'ai eu la chance d'assister à la présentation. Et là, justement, je suis revenue le voir parce que j'ai encore été invitée par l'équipe du film. Et en plus, là, je suis en compagnie des artistes qui sont mes amis, dont Najat Louafi, Ikram, etc. Puis Mohamed Karat, que j'ai eu la chance de rencontrer au Maroc. Et donc, je ne me suis pas du tout ennuyée en le regardant une deuxième fois. Au contraire, ça a été un super plaisir parce que j'avais parlé déjà de ce film à mes amis. Donc là, on a réussi à le découvrir ensemble. Et le film, je peux juste vous dire que c'est un pur moment de plaisir. C'est une histoire qui tient le fil. Il y a une superbe continuité, une histoire d'amour. Et c'est ce que j'aime le plus. Et puis ce qui est important, c'est qu'il y a eu des situations qui sont absurdes, banales, mais tellement drôles et très très bien interprétées par les comédiens, dont Mourad Zawi, Imen Meshrafi qui a été une super découverte pour le public ce soir, et Asma Khamlichi, toujours toute mignonne, et Rabir Khati qui a été honorée ce soir à cette présentation. Absolument. Donc oui, Mohamed Karat est un réalisateur qui a quand même su rendre, nous donner une comédie romantique qu'on attendait depuis longtemps, un peu à l'américaine, on va dire, et puis qui fait un peu rêver, qui nous redonne ce souffle de la comédie marocaine. La question, une communauté d'artistes, non? On peut-être تحدوا ما بيناتكم. Mais c'est pas le cas. On est devenu une famille limite. Abdou Zilat limite, c'est devenu une partie de ma famille, que ce soit sur les réseaux sociaux où on est tous ensemble. En fait, ce qui est génial, c'est qu'à chaque fois qu'il y a un événement, tout le monde est là. Et pas là juste pour dire qu'on est là, non, les gens sont là parce qu'ils ont envie de discuter, là il est assez tard et tout le monde est là encore à papoter, à se faire des câlins parce qu'on n'a pas envie de se quitter, mais on va se retrouver. Donc moi je suis très contente qu'il y ait des événements comme ça, puis ça évolue, il y a de plus en plus de communautés, beaucoup plus d'artistes, même Mohamed Karat et Rabir Khati tout à l'heure l'ont dit qu'ils devaient eux aussi peut-être venir déménager ici, mais en rigolant parce qu'ils ont retrouvé leur Maroc et leur public aussi ici. Et parlons de public, tu as rencontré ton public à toi, parce que tu as déjà commencé à avoir quand même un public important. Comment ça a été cette rencontre-là avec les Marocains et les Marocaines qui vivent ici à Montréal? Moi, je peux te dire que je suis encore à mes débuts, puis je suis très, très touchée quand les gens sont reconnaissants de mon travail. C'est un des plus beaux métier au monde, être actrice, mais c'est aussi beaucoup, beaucoup de patience et de persévérance. C'est un métier qui est incertain, insécure, tout ce qu'on veut. Et quand on a des jeunes filles qui viennent s'identifier à nous parce que nous avons réussi ce petit rêve d'être actrice, il n'y a pas quelque chose qui me fait encore plus chaud au cœur. Et en plus, ils sont accompagnés de leur famille. Donc oui, moi, je leur dis que c'est grâce à vous que je suis là, que j'ai encore envie de faire des films de plus en plus. D'abord, par rapport à les amal fannia, la diri, des secrets, tu travailles sur quoi? Là, en fait, je pourrais juste dire qu'il y a une sortie d'un film dans lequel j'ai travaillé il y a quelques temps. C'est certifié halal. Film super comédie encore, superbe comédie de Mahmoud Zemmouri, qui est un réalisateur algérien. Mais c'est un film franco-algérien joué, les acteurs sont Hafsia Harzi, Esmaïn, Mourad Zeghendi et moi. Et ça, c'est un des films internationaux dans lequel j'ai joué. C'est une super comédie, je pense, et j'espère qu'elle va être présentée ici. Enfin, si, elle a déjà été présentée, mais j'espère qu'on aura encore l'occasion de la revoir à Montréal. Sinon, il y a aussi des projets qui sont beaucoup plus personnels pour ma propre... La propre carrière. La propre construction personnelle, on va dire. Super. Ouais.
Nadia, merci beaucoup. Et ne t'inquiète pas, Zerda. Ah, moi, je suis allé. Tu es allé, tu es allé, Zerda, tu as fait les études. Je ne suis pas allé, je ne suis pas allé. Je ne suis pas allé, je ne suis pas allé. Je ne suis pas allé. Je ne suis pas M من مونتريال دائما منكم معكم وإليكم ربيع القاطي هو من هذا النسيج الذي نتشرف بتكريمه اليوم لنكرم به كل فناني المغرب وعالمنا العربي اسمحوا لي الآن اسمحوا لي أن أقدم لكم صاحبة المبادرة السيدة بشرى أباكيان لتقدم الدرع التقديرية لفنانين الكبير إذن قناة أم تواصل معكم تغطية عرض فيلم باري بيمونتي اللي جرى اليوم في موريال ومعنا الآن الفنان والممثل المقتدر سيد ربيع أولا كنهنيك يعني بهذا النجاح اللي لقاه الفيلم هنايا في موريال وكيفاش عشتوا يعني من جهتكم أنتم يا كمساهمين في هذا الفيلم هذا كيفاش عشتوا التجاوب ديال الجمهور الموريالي معكم أولا وقبل كل شيء زعما ما ممكنش نمر للإجابة قبل ما نشكر الجهات المسؤولة خصوصا شركة ستاربكوم واللي تترأسها سيدة بشرى تشكر هاد شركة الإنتاج اللي هي اللي خدت المبادرة على عاتقها باش ممكن أنه هاد الفيلم هذا يجي تعرض في موريال ومن خلاله نتواصلوا مع الجمهور التواق والجمهور الدواق لكل الفن راقي فصراحة كيف ما لاحظتوا لاحظ الجميع كان واحد التجاوب مع الجمهور المغربي وهذا الجمهور اللي احنا كنوا له واحد التقدير خاص لانه دائما ملي كنكونوا تنشتغلوا مثلا في ارض الوطن تنكونوا مثلا تنقوموا بانتاج بعض الاعمال الفنيه فدائما انا شخصيا واكيد هناك العديد من الفنانين فدائما في المخيله ديالي تناخذ بعين الاعتبار هذاك المتلقي المغربي اللي خارج ارض الوطن لانه هو عنده انتظارات وعنده افق توقعات تشوق كذا لا اكيد لانه عاوتاني ما نساوش الانسان اللي كيكون في بلاد المهجر تيكون عنده واحد الحنين لكل ما هو انتاج محلي وحنا تنعرفوا على اساس انه الفن هو تيعكس حاله مجتمع تراث واقع اي اكيد لانه تيعكس حاله المجتمع في شتى التمظهرات ديالها في الجانب الاجتماعي الثقافي الانساني فصراحه انا جيت سعيد وانا تنتواجد بين ظهرانين هذا الجمهور الكريم واللي زعما صراحه تحمل عناء السفر وجا من لوكيبيك جا من باقي من تورونتو جا من باقي المناطق باش يكون يعني يعيش معنا هذه اللحظه هذه لحظه عرض الفيلم فعلا يونس كنظن بان المغاربه في كندا في امريكا الشماليه بعض المرات كيغيروا من موريال بزاف كيغيروا من موريال غالبا كيكون عندنا الحظ اننا يعني نستقبلوا فنانين كيجيو من المغرب لهنا Absolument, on invite aussi les artistes marocains à venir nous rendre visite comme le Oustad Rabia Lamana Liouma. Oustad Rabia a un style vestimentaire exceptionnel. C'est le film, انا شخصيا انا تنلبس من الداخل اكثر من تنلبس مع على برا
هذا جواب ممتاز، هذا ممتاز. فهمتي علاش انا تنلبس من الداخل ماشي مع برا؟ لان تنلبس على حسب الحاله النفسانيه اللي تنكون تنعيشها انا كانسان. باش نقول لك تنتبع الموضه ما تنتبعش الموضه، تتحكمني ربما بعض الحالات السيكولوجيه اللي تنعيشها انا كانسان. وما ننساوش الاطار العام والاطار الخاص اللي هو انا فنان، فالفنان في حياته اكيد اكيد غادي يكون عنده ميولات خاصه، غادي تكون عنده وجهه نظر خاصه في كل مجالات الحياه ديالو. هو سي ان ميتي ديماج لونتروتيان لانديسبونسابل، خاص الانسان دائما ياخذ بعين الاعتبار هذا الجو، لانه الفنان ولا الممثل دابور الى اون بريزونس ابسولومون اي دو سونتروتينير شاك فوا، خصو دائما يكون على بال، يكون رد البال للهندام، للحضور ديالو، طريقة اشتغاله، طريقة تعامله، مسألة مهمة. ما نبقاوش غير في الشكل ولكن حتى في المضمون. هذا اللي كنسميوه ليتر لو باريتر. وكما تقول ليكسبرسيون الصراحه راحه، وحنا ديما انا وعبدو ملي تناخذوا دي زونتروفو تنبغيو الصراحه. افكتيفمون دابا قلنا منين شريت هذا الكوستيم كتقلب على جوا من جهه. لا ما عرفت، لان واش القناه ديالكم تسمح بالدعايه ولا لا؟ ماشي مشكل. لا فاش كتكون لا كاليتي ما كاين مشكل. مرحبا، هذا الصديق ديالي كاين في الدار البيضاء في البرانس، افكتيفمون زعما بريسيزامون في البرانس، وهو اللي مدخل لا مارك ديال دون جيوفاني. دون جيوفاني لا مارك دون جيوفاني عند ايطاليان عند حسن اوبريان. الوغ نحييو حسن اوبريان اللي تشاهدنا ربما مباشره من الدار البيضاء من لا بوتيك ديالو. وشوف لي معاك شي حاجه مرحبا تستاهل دبر على راسك انت. مرحبا بكم، اجوا المغرب عيطوا عليا ديكم الله يبارك فيك. انا ما تنساش انا. لا وانا شوف انا دراس انا يا ناس ما تنسانيش انا راه الراجل ديال الكلمه، الا قلت لك المره تنوفى. تبارك الله عليك، تبارك الله. على ذكر الكلمه كنحييك على قصيده اللي قلتي اليوم. قلتي انا ماشي راجل الشعر ولكن درتي واحد القصيده اللي خطيره. يعني الجمهور الدبانه ما كتدورش، فهمتي؟ قلتي الناس كيستمعوا لك يعني بواحد كومون دي ريليجيوزمون. المساله بالضروره هي مساله مرتبطه بالانتماء اكثر من اي حاجه اخرى. احنا كيف ما احنا مغاربه فانتماءنا واضح. احنا ناس كننتميو للحضيره العربيه، كننتميو لهذا العالم العربي الممتد من المغرب الى المشرق. فربما هي مسألة طبيعية جدا أنني نكون مثلا تنعتز وتنفتخر بلغة الضاد. طبعا هي من أغنى اللغات العالم وأجمل اللغات وأغنى اللغات على المستوى القواعد وعلى مستوى أصول الكلام وحتى على مستوى النطق وعلى مستوى تاع المستوى ديال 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 البلاغه في تركيب الجمل. فاللغه العربيه هي واحد اللغه حيه، لغه التواصل، لغه مرتبطه بالتاريخ، لغه مرتبطه بمراحل انسانيه مر منها المواطن العربي بصفه عامه. وحنا في المغرب لازم علينا اننا ننتبهوا للغه ديالنا، لان اللغه ديالنا العربيه خصوصا لغة الضاد، يعني اللغة العربية الفصحى، هي مكون أساسي للهوية المغربية الإفريقية الأمازيغية العربية. حيت إلا بغينا احنا نحافظوا على الهوية ديالنا احنا كمغاربة، فخصنا يكون عندنا واحد النوع من الاعتزاز وواحد النوع من الافتخار بالموروث اللغوي ديالنا. علما على أنه مثلا في المغرب السكان الأصليين اللي كل العلماء متفقين عليها والباحثين التاريخيين على اساس انه السكان الاصليين هما برابره بنو مازير، السكان الاصليين ديال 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 ديال, ديال بلاد المغرب. ولكن كان هناك امتداد للفتوحات الاسلاميه اللي وصلت للمغرب. ولكن اسمح لي نقاطعك غير باش نكمل الفكره ديالي. اللغه العربيه احنا هذا الشعب المغربي راه تعلم اللغه العربيه في البدايات، حيث هي لغة التواصل كانت لما جاء الفتوحات الإسلامية
باش يتواصلوا مع هذا الشعب. هذا كانت اللغه العربيه هي الاصل، لانه اصل الدارجه المغربيه كلها لغه عربيه، لان احنا الا شفتي كاع اللهجات العربيه اللي كاينه في العالم العربي فاللهجه المغربيه هي اقرب اللهجات للغه العربيه. واش بزاف ديال الناس، لان احنا كلامنا كنقول له لا راه مشيت راه كنهضر مع فلان ولكن راه ما ممكنش نكمل معاه راه سوق خاوي. بزاف ديال الناس كيقول لك خاوي ماشي عربيه، لا ما كانوا خواء ما كانوا فارغ. واخا اي واخا واخا هي ساتوخى الامر مثلا لوجين هيستوريك، ربما مع توالي السنين وربما الظروف اللي تعرضت لها البلاد ان هذه اللغه هذه تحرفت شيئا ما، ولكن بقى الاصل كاين. حيت حنا ملي كنتكلموا بواحد اللغه مثلا بواحد اللغه وسيطه ما بين اللغه العربيه الفصحى وما بين الدارجه العاميه فتتبقى اللغه ديالنا مفهومه الى مثلا استثنينا المفردات الداخليه مفردات فرنسيه اسبانيا الى اخره. ما فكرتيش تكون شي استاذ العربيه؟ انا كيفكرني عرفتي فاش كيفكرني ربما تكون تصدق معايا عبد المجيد مجدوب ياك استاذ ربيع كيقول لك كوكي فو ميو كان لون ديسكو. غادي نشوفوا القصيده ديال الاستاذ ربيع اللي يعني جاوا مع الجمهور بكثره. اذا قصيده الاستاذ ربيع يا وطني. فداك أبي يا وطني، فداك أبي وعمي وابن عمي، ودمي سيف على رقاب الأقزام جحيم. في جبهة التاريخ، في جبهة التاريخ يا وطني لنا سبق شهدت بذاك الصحف والأعلام. سل العلم عنك فلسفة يجبك ابن رشد بقرطبة مقامه، سل الأصقاع عنا وجهة يجبك ابن بطوطة بالعالم أحواله، سل الشفا يا وطني، سل الشفا عن نبي الله محمد سيرة يجبك عياض بسبتة منبعه، سل الطارق عنا يا وطني، سل الطارق عنا فتحا تجبك الأندلس وقصور الحمراء والجعفرية والظاهر عنا يشهد، سل المعتمد عنا سفينة. سل المعتمد عنا سبيلا يجبك ابنة شفين بالعهد صوان، سل الأرك عنا حربا يجبك الموحدي بالزحف مناع. بالإسلام، بالإسلام، بالإسلام يا وطني أشرق فجرك نور وهدى للمهتدين إيمان. دمت لنا يا وطني، دمت لنا يا وطني جنة عدن نخر لله حبا فيك دوما سجاد. يا من، يا من جنح له الفؤاد قبلة فصلوات عليك وتكبير. مكارم الأخلاق يا وطني، مكارم الأخلاق مغرب أنت عنوانه، وطن وطن وإله واحد قهار. وكذلك حتى لا أنسى كنشكر بالذات سهام الإدريسي فادي هشام، كنشكر هاد الناس اللي تاحوا لنا هاد الفرصة باش نلتقيوا معكم في هاد البلد الجميل. في
فصراحة ما ممكن إلا أننا نشد بحرارة على أيادي هاد الناس وأننا نصفقوا لهم بشكل خاص. On est avec les deux organisatrices de la projection du film Le Paris Pimenté. Et je suis avec Siham Idrissi et Bouchra qui ont organisé l'événement. Comment ça s'est passé? Écoutez, ça fait pratiquement, on va dire, 3 mois que nous sommes en train de travailler dessus. Et puis nous sommes très très contents du résultat. On a reçu un public formidable qui a adoré le film et puis c'est une très belle réussite. Je pourrais le qualifier vraiment comme une très très belle réussite pour nous autres. Vous serez qui va j'aime je suis le jumeur qui va se dater le film du jumeur le jour quand tu as dat fait رائعة استجوبوا مع الفيلم ils l'ont aimé. J'étais impressionnée par le nombre de personnes les jaou et je suis très fière. كيفاش جاتك هذه الفكره باش تعرضي على الفنانين المغاربه ديالنا لهنا لمونريال؟ وا il faut toujours une première fois, c'est une idée que moi je suis dans le domaine tarabcom, j'amène des artistes d'ailleurs ici, je dis pourquoi pas on n'amène pas des acteurs ici. ما كاينينش بزاف لي زارتيست اللي تيجيو لمونريال تيمشيو بزاف لاوروبا ميم في اسيا لدبي ولكن مونريال عندهم هذيك النظره بانها بعيده كندا بالنسبه لهم دونك تيجيوش بقى جوستمون سيتي لوبجي باسكو نو اون فولي رابروشي لو سينما ماروكان دو لا كوميونيتي ماغريبين بقى مالوروزمون يا با بوكو دو فيلم ماروكان كي سون ديفوزي ici à Montréal et puis l'idée c'était vraiment de rapprocher le cinéma marocain et c'était ça notre événement où c'était vraiment pour rapprocher le cinéma marocain de la communauté maghrébine. Pour le film était formidable, j'ai bien aimé, c'est une comédie romantique que j'ai adorée. Et je voulais juste mentionner aussi, si c'est la première fois, ça ne va pas être la dernière. Le prochain film, ça s'appelle Les Feuilles Mortes, Aouraq al-Mayita, qui est Mbotolat Rabi al-Khati, qui va être ici. On va faire la projection encore ici pour le mois de septembre. عندنا لا دات اكزاكت ولا مازال با انكور لا دات اكزاكت باسكو اون فا اتر ا دبي ا دبي وي بارفي دونك النهار ديفيزي لابا بي ابري سا اون فا فينير لو ديفيزي سي ومنين تخرج لا دات تعيطي ليا باش تقوليها ليا ونديرو شي استجواب باش نعرفو نكونو على الموعد تاعنا ا شاك ايفينمون كون في مسيو عبد الزيرات سي لو بروميير ا سافوار نا اون الله يبارك فيك شكرا بزاف لهذا لا بروجيكسيون وباسم الناس اللي حضروا هذا لا بروجيكسيون نقول لكم شكرا Bah, merci à vous, merci à Abdou Zerat qui est toujours présent et je félicite toujours sa présence. Donc au sein de la communauté, il fait un excellent travail. Continue comme ça Abdou, merci beaucoup et merci à toi Younes. Et probablement, كلمة أخيرة للجمهور المغربي اللي تشاهدكم. هذا الشيء اللي كنديروه للمغاربة قاطعينهم بكندا. كنبغيو نرجعوهم شويه للبلاد البون كوم اي ميزا جور واحد الصيله بوغ اتر توجور ريستي ان كونتاكت افيك لو ماروك اي سي سا كون في اي جو في جوست اجوتي جو في رومارسي انورميمون مسيو عبد الزيرات بور سا بريزونس ايسي سي ان سوبور دو سا بار كو جي بيان ابريسيي اي جو في اوسي رومارسي يوني جلوب qui m'ont aidé aussi et j'aimerais remercier tout le monde. تلاحظوش بان الجمهور المغربي المقيم في الخارج خصوصا هنا في مونريال مشتاق اكثر للعمل الفني المحلي المغربي que peut-être الناس اللي ساكنين في المغرب. Bah, c'est sûr que si c'était possible, on aurait pu ramener des acteurs, on aurait pu projeter des films à tous les mois. Mm-hmm. Mais moi, je vais juste être honnête avec vous, c'est que vous savez, pour organiser un événement pareil, ça demande énormément d'efforts, énormément d'énergie. J'y arrive. Et des subventions. Et je dois vraiment souligner que cet événement, il a été financé que par la production, enfin que par la compagnie Tarabcom Production. Et je le dis, je ne suis pas vraiment très contente de le dire, on n'a reçu aucune subvention. Mais ce n'est pas ça qui va nous arrêter justement pour avancer et pour continuer dans ce sens-là, ne serait-ce que pour faire plaisir à notre communauté maghrébine.
الحب للفن وللمغرب كبر من نو سي با كيسيون حب الفن وهداك الشيء لارجون سي moi c'est le résultat que vous avez vu c'est ça qui compte ça c'est mon prix vous comprenez ce que je veux dire ça c'est mon résultat l'argent il va ça vient après mais le résultat c'est ça qui compte et je suis vraiment fière et je dois mentionner aussi que il va y avoir d'autres surprises on va pas arrêter là vous comprenez ça fait qu'il y a d'autres surprises il y a des acteurs il y a des chanteurs il y a d'autres au monde qui dans le domaine artistique le fenni qui vont être ici aussi pour prochain projet inchallah الفن تقصر المسافات من الرغم ان الجمهور المغربي يعني واخص بالذكر الجمهور المغربي المتواجد في كندا راه بالرغم بعد المسافه فدائما انتم تعيشوا في الكيان ديالنا تعيشوا في افكارنا في هواجسنا في انتظاراتنا في المواضيع اللي احنا تنعالجوها من خلال مثلا الاعمال اللي تنبيو في التلفزيون او في السينما وحتى لا اطيل انا جد سعيد وانا كنت واجد بين الظهرانين هذا الجمهور الجميل اللي انا كنعتز به فالمغاربه الحرار ماتي للزعار